ہمارے ان دوستوں نے کر کے دکھایا ہے۔ آج اگر آپ کو بنیادی سہولیات ایک مناسب ریٹ پہ مل رہی ہیں، یا آپ کے جو بھی آپ کو مل رہی ہیں، جن کے بارے میں اسٹرگل کی انہوں نے، تو وہ انہی لوگوں کے بدولت ہیں۔ تو باقی آپ تمام اہلیان نیو ٹاؤن جو یہاں پر موجود ہیں، آپ دوست اتنی بڑی تعداد میں، آپ سب کو پتہ ہے کہ ہم نے 25 اگست کو ایک دھرنے کا، احتجاج کی کال دی ہوئی ہے۔ تو اگر ہمارے مطالبات جو ہیں وہ پورے نہیں ہوتے، تو آپ کو پتہ ہے کہ ہم نے 25 اگست کو جو ہمارا برقیات کا دفتر ہے، اس کے باہر ہم دھرنا دیں گے۔ تو اس کے لیے آپ سب لوگ جو ہیں وہ تیار رہیں، اور آپ سب سے گزارش ہے کہ اپنا قیمتی وقت نکال کر وہاں پر تشریف لانا ہے آپ نے۔ یہ آپ کی جنگ نہیں بلکہ آپ کے بچوں کی جنگ ہے، اس کے لیے آپ نے وقت نکالنا ہے۔ اب آخر میں ہمارے تمام ہی ستارے جو ہیں وہ قابل احترام ہیں، لیکن ایک ایسا ستارہ ہماری سنجمن کا، کور کمیٹی، جو ہماری جوائنٹ ایکشن کمیٹی ہے، جنہوں نے لوگوں کو احساس دیا کہ آپ کچھ ہیں، آپ کا وجود، اگر آپ اس دنیا میں آئے ہیں تو اس کا کچھ مقصد ہے اور آپ اس کو استعمال کر کے بہت کچھ کر سکتے ہیں۔ جیسے عوام کو انہوں نے بتایا کہ آپ طاقت کا سرچشمہ ہیں، آپ تبدیلی ہیں اور آپ ہی کی بدولت یہ تبدیلی آئے گی۔ آپ سب جانتے ہیں، ہمارے درمیان، ہمارے لیے یہ فخر کی بات ہے کہ ہمارے درمیان ایک عظیم لیڈر موجود ہیں، اور وہ لیڈر ہیں جناب خواجہ مہران ارشد ایڈووکیٹ صاحب۔ میں تمام دوستوں سے گزارش کروں گا کہ ان کا استقبال ایسے کیا جانا چاہیے جیسے ایک حقیقی لیڈر کا استقبال کیا جاتا ہے۔ بلکہ میں اگر یہ کہوں تو چھوٹا منہ بڑی بات، کہ یہ آج کے دور کے چی گویرا ہیں، اور آپ جانتے ہوں گے کہ چی گویرا نے عوام کو بیدار کرنے کے لیے کتنا، جو ان کے اندر درد تھا، میں محسوس کرتا ہوں، کیونکہ میں نے ان کی تاریخ پڑھی ہے، اور مجھے جو خواجہ صاحب ہیں، مجھے آج کے دور کے چی گویرا لگتے ہیں۔ بہت بہت شکریہ، آپ تشریف لائے۔ اب اسٹیج آپ کے حوالے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اہلیان نیو ٹاؤن، خاص طور پر سفید ریش بزرگ جڑے اس پنڈال وچ موجود ہیں اور نوجوان، ساریاں کی سلام عرض کرساں۔ اور گزارش یہ ہے کہ نیو ٹاؤن نے دوستو، بزرگو، کافی لیٹ ہوئی چکے ہیں اساں، جڑے مطالبات تساں اج اتھا رکھے ہیں، کافی لیٹ ہوئی چکے ہیں۔ جس انداز نال اساں نیاں قربانیاں، جس انداز نال اساں نیاں اپنیاں او ہسنیاں کھیڈنیاں، او زمیناں کہ جڑیاں سونا اگنے آلیاں زمیناں سن، او دتیاں۔ اساں اپنے تو جدا کیتے، پردیساں نے اندر، پنجاب تک، سندھ تک، اساں اپنے تو دور ہوئی گیا، جتھے انہاں پہاڑیاں کی آباد کرنے واسطے اتھا آئے ہاں۔ اور 2007 تو بعد اس وقت تک اجے بھی اتھا نا رہنے والا بسنیک بجلی کولوں، پانی کولوں تنگ ہے، کیونکہ ملی نہیں رہیا۔ روڈاں نہیں ہیں۔ جس جگہ پر اساں کی اچھی کے بسنیک کیتا نے، اساں کی زمیناں دتیاں نے، اس جگہ پر لینڈ سلائیڈنگ ہے۔ کئی گھر دو دو بار بنے اور لینڈ سلائیڈنگ ہوئی تو گھر مسمار ہوئی گئے اور دوبارہ پھر بنانے پے اپنے ہی خرچے پر۔ اور یہ جتنی بھی اساں یہ پہاڑی ایریے کی آباد کرنے واسطے سٹرگل کیتی ہے اور مسلسل اج تک یہ سٹرگل جاری ہے۔ 2-2 لکھ نیاں ساڑے کولوں زمیناں خریدیاں گئیاں، واپڈا 2 لکھ روپیہ دئی کے اساں کولوں زمیناں ساریاں نیاں خریدیاں گئیاں۔ اج 25-25 لکھ نی او کنال ہے۔ اتنا بڑا ظلم کہ 2 لکھ نی تساں میرے کولوں ہسنی کھینی، فصل اگانی زمین لئی کے اج اگر زمین خریدنے واسطے جاساں تو 25-25، 30-30 لکھ نی زمین اساں کی ملنی ہے۔ اس نے بدلے وچ اساں کی کیا ملیا لوگو؟ صرف رسوائی۔ تمام وزیر آئے، بڑیاں بڑیاں برادریاں لے آئے، وہ میریاں اور تساں دیاں برادریاں کی اس ناں پر بلیک میل کیتا رات نے اندھیرے وچ، اور صبح میرے اور تساں کولوں ووٹ گھننے رہے۔ ہر 5 سال بعد ساریاں برادریاں نے آئے، ساریاں برادریاں نے اساں کی اتنا اک دا لایا لوگو، اتنا اک دا لایا۔ اس نیو ٹاؤن نا جڑا اصل نقشہ سی اور تمام نیو سٹیز نا جڑا اصل نقشہ سی، پولیس سٹیشن، فرنش پولیس سٹیشن، میڈیکل، فرنش میڈیکل، سٹاف سمیت جڑا پلان سی، ویٹرنری ڈاکٹر، انہاں تمام نیو سٹیاں نے اندر، تمام روڈاں نے اندر لنک روڈاں، تمام سیکٹراں نے اندر لنک روڈاں اور ہر گھر تک سیکیور اور صاف روڈ، تمام وارڈاں نے اندر، تمام سیکٹراں نے اندر تساں کی جڑیاں سٹریٹ لائٹاں، اس نی سہولت، تمام سیکٹر نے اندر پارک نی سہولت، تمام سیکٹر نے اندر جنازہ گاہ نی سہولت، تمام سیکٹر نے اندر مساجد نی سہولت۔ جڑا اصل اساں کی او نقشہ دتا گیا سی، اساں کی، اساں نے لوگاں کی ورغلانے واسطے، ساڑے بزرگ لوگاں کی بدقسمتی نال آخنا پینا ہے کہ بیوقوف بنانے واسطے یہ پلان دتا گیا سی۔ اور ساڑے بزرگاں یہ فیصلہ اس وجہ تو کیتا سی کہ شاید اساں اپنے بچیاں نی او ضرورت اتھا نہ پوری کری سکنے، شاید یہ حکومت ساڑے بچیاں نی ضرورت اس نیو ٹاؤن نے اندر پوری کرسی۔ ساڑے بچیاں نی ضرورت انہاں نیو ٹاؤنز نے اندر اچھی کہ شاید انہاں نا تعلیمی نظام بہتر ہوسی، انہاں نا صحت نا نظام بہتر ہوسی اور اپنی ضرورت کی او پورا کری سکسن۔ لیکن اج بھی نہیں، اج بھی نہیں، اج بھی سکول نہیں ہے، ایک ہائی سکول تک نہیں ہے۔ اور جیڑی پیسے نی گل کرنے لوگو، پیسے نی گل کرنے، شرم اچھنی چاہیے انہاں کی کہ جیڑی یہ پانے کہ پیسہ نہیں ہے۔ پورے پاکستان کی ساڑیاں زمیناں نے اپر پانی کھلتے آ، پورا پاکستان پینا پیا ہے۔ پورے پاکستان نیاں فصلاں اگنیاں پیاں ساڑے پانی نال، اور یہ آخنے پے کہ ساڑے کول پیسہ نہیں ہے۔ یہ آخنے ساڑے کول پیسہ نہیں ہے۔ جڑا اوورسیز صرف میرپور نے اندر، صرف میرپور نے اندر لوگو جڑا پیسہ بھیجی رہیا، سٹیٹ بینک یہ گل آخنا پیا، میں نہ آخنا، سٹیٹ بینک یہ گل آخنا پیا ہے کہ 1000 ارب روپیہ صرف زکوٰۃ دینے پہ لگنی ہے پی، جڑا ساڑا پیسہ بینکاں وچ پیا ہے۔ اور یہ نوسرباز آخنے کہ پیسہ نہیں ہے، یہ نوسرباز آخنے کہ پیسہ نہیں ہے۔ یہ کتنی دکھ والی بات ہے کہ یہ اتنی آسانی نال پانا کہ پیسہ نہیں ہے۔ یہ بات یہ نہیں ہے کہ پیسہ نہیں ہے، بات یہ ہے کہ ساڑے حکمراناں نے اندر غیرت نہیں ہے، انہاں نے اندر حیا نہیں ہے، انہاں نے اندر قدر نہیں ہے اس عوام نی، اس عوام نے دکھاں نا انہاں کی مداوا کرنے نا طریقہ نہیں پتا لوگو۔ پیسہ مسئلہ نہیں ہے، پیسہ کوئی مسئلہ نہیں ہے۔ اور جڑا محکمہ برقیات تساں لوگاں کی آخی رہیا ہے کہ یہ ساڑا مسئلہ نہیں ہے، تو اس محکمہ برقیات کی کیا ہے شرم نہیں اچھنی کہ جلے اتھوں اچھی کہ لوگاں کولوں گھننے نا، بل گھننے نا بجلی نا، کیا انہاں کی غیرت نہیں اچھنی کہ لوگاں انہاں کولوں تساں بل وصول کرنے ہو پے؟ پچھلے کم از کم جس ٹائم نے اتھے بسنیک ہن لوگ، اس اپریزنگ تو بعد اس وقت تو گھنی اس وقت تک جڑا تساں ہیوی ڈیوٹی بل انہاں کی دتا محکمہ برقیات کی، اس نا اندازہ ہی نہیں ہے لوگو تساں کی۔ اور یہ نہیں ہوئی سکنا، یہ کدے بھی نہیں ہوئی سکنا کہ چند لوگ میری اور تساں نی تقدیر نا فیصلہ کرن۔ اس تو پہلے، میرے تو پہلے تمام گلاں پر، تمام تساں نے مطالبات پر بڑی تفصیلی گل ہوئی ہے، لیکن میں تساں کی مختصر وقت وچ ایک گزارش کری کے اتھوں جاساں۔ اپنے اندر اتحاد پیدا کرو۔ تمام سیکٹرز نے اندر، تمام سیکٹرز نے اندر، تمام گلیاں نے اندر، تمام گھراں نے اندر اپنا یہ پیغام پہنچاؤ، اپنا یہ پیغام پہنچاؤ کہ ذیلی کنبہ جات لینا ہے۔ اپنے اس نیو ٹاؤن نے اندر ہائی سکول لینے ہیں، اپنے انہاں نیو ٹاؤنز نے اندر یونیورسٹیاں نے کیمپس لینے ہیں، اپنے اس نیو ٹاؤن نے اندر صحت نا پراپر نظام گھننا ہے، اپنے اس نیو ٹاؤن نے اندر تمام سیکیورٹی نے معاملات کی بہتر بنانے واسطے اساں ایک ادارہ اتھا قائم کرنا ہے۔ یہ پیغام پہنچاؤ۔ اور میں انشاءاللہ تعالیٰ اس پورے ضلع نی تمام نیو سٹیاں نے اندر جائی کے مشترکہ طور پر ایک دن اعلان کرساں، ایک دن اعلان کرساں اور اس دن ان تمام نیو سٹیاں نے اندروں لوکاں کی کڈساں، لوک ساڑے نال نکلسن اور پورے ضلع میرپور کی جام کری کے تے ساریاں چیزاں گھنساں انشاءاللہ۔ یہی پھر حل ہے تے پھر یہی اساں کرنا ہے۔ کوئی ایک لڑائی کلا چکسواری نہیں لڑن لگا، کلا ڈڈیال یا سیاکھ یا میرپور یا اسلام گڑھ کلا نہیں، تمام نیو سٹیاں مشترکہ طور پر ایک ہی دن فیصلہ کرسن کہ اساں اپنے گھراں تو نکلنا ہے، اور گھراں تو جلے نکلنا ہے لوگو، اتنی ایک بھرپور تیاری کرنی ہے۔ اج تو تیاری کرو، اتنی ایک بھرپور تیاری کرنی ہے کہ جلے اساں اسلام گڑھ کراس کراں تے تمام جلے میرپور نے جلے اساں انٹر ہونے آں، اس کولوں پہلے تمام نوٹیفکیشن اور تمام ضرورت والیاں چیزاں تساں کی سامنے ملن۔ اتنی ایک بھرپور تیاری ہونی چاہیے۔ اتنی ایک طاقت نال اساں اتھوں نکلنا ہے۔ کیوں لوگو؟ کہ ہن ساڑے کول کھونے واسطے کیا چیز باقی بچی ہے؟ اک مکی اے دسی اوڑو، کوئی وی اس پنڈال وچ کھڑا ہوئی کے انسان اے دسی اوڑا ہے، ساڑے کول کھونے واسطے کیا ہے؟ قبراں وی دتیاں سو لوگاں، قبراں اج پانیاں نے نیچے ہن۔ دنیا جہان نا گند انہاں قبراں نے اپر ہے، ہضم ہونی ہے اے چیز؟ نہیں ہونی ہضم۔ اس کولوں بڑا کیا ہوسی؟ ساڑیاں مسجداں نیاں اٹاں تک او کھائی گیا، محکمہ لگا گیا۔ اتھے نے جڑے ٹرانسفارم، تاراں، پول، ہر چیز اس محکمے کھادی ہے۔ جڑا آخنا پیا کہ اج پیسہ نہیں ہے، ہر چیز اس کھادی ہے۔ مسجد نیاں اٹاں تک، بنیاداں تک، سکولیں نیاں اٹاں نیاں بنیاداں تک اس محکمے کھادیاں۔ اور یہ سارے حکمران مشترکہ طور پر انہیں فیصلہ کیتے سی کہ اساں بنڈی بنڈائی کے سارا کچھ کھانا ہے۔ اور اتنا کچھ کھانے تو بعد اج انہاں لوگاں کی یہ بات آخو، اج انہاں لوگاں کی یہ آخو کہ سکیم وچ تساں نا ناں لکھساں تاں پھر دتیاں جاسن۔ اساں سکیم والے ہاں؟ اساں کوئی سکیم والے ہاں، منگنے آلے ہاں، منگتے ہاں؟ ریاست نے مالک ہاں، ڈیماں نے مالک ہاں، پہاڑاں نے مالک ہاں، انہاں پتھراں نے مالک ہاں۔ اساں کوئی منگنے آلے ہاں کہ تساں کولوں منگاں اساں؟ نہیں، مالک ہاں اساں۔ یہ زمیناں ساڑیاں، اساں اس ریاست نے، اسٹیٹ نے مالک ہاں، اور دنیا نی سب تو قیمتی ریاست نے اندر اساں بسنے ہاں پے۔ سوئٹزرلینڈ تو قیمتی ریاست نے اندر میں اور تساں بسنے ہاں پے۔ ساڑا پتھر بکنا پیا لوگو، ساڑی مٹی بکنی ہے پی لکھاں روپیاں نی۔ ساڑا پتھر اور مٹی اور ساڑے یہ جڑے درخت ہیں، ساڑی لکڑ ہے، ہر چیز نی قیمت ہے اس کشمیر نے اندر۔ جس کشمیر کی دنیا جنت آخنی ہے پی، اس نے اندر ہر وسائل موجود ہے، لیکن وہ وسائل نے اپر قابض جڑا ہے، وہ نہایت ہی گھٹیا ہے، وہ نہایت ہی منافق ہے۔ ساڑا دشمن منافق ہے، اساں نال منافقاں نال پالا پیا ہے۔ اگر کوئی دشمن ہونا تاں پھر اساں تساں کی آخاں کہ واقعی انہاں نال ہک دن نی لڑائی ہے، اساں لڑی گھنساں۔ اے منافق ہیں، انہاں منافقاں نال لمی لڑائی اساں کی لڑنی پیسی۔ اور اعصابی لڑائی ہے، اے ڈنڈے نی، بندوق نی، گولی نی لڑائی نہیں ہے نوجوانو، اے اعصابی لڑائی ہے۔ اعصاب مضبوط ہوسن، کھڑے رہسو، اپنے موقف پر ڈٹے رہسو، پھر اس لڑائی کی جتیا جاسی۔ یہ نہیں ہے کہ ایک دن، دو دن، تین دن، چار دن، ایک ماہ، ایک سال وچ ایک کم مکمل ہوئی جاسی، نہیں۔ یہ اعصابی لڑائی ہے، اس کی اعصاب مضبوط رکھی کے اساں لڑنا ہے۔ اور انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ، میں تساں گواہ بنائی گیا ہاں لوگو، اس اخلاص نال، اس اندر جڑے چھاتی نے اندر دل ہے تساں نا، اس دل نال اگر تساں اس محنت کیتی نیو ٹاؤن پر، میں تساں کی گارنٹی نال آخنا پیا، تساں گواہ بنائی کے آنا، فتح تساں نی ہوسی، فتح عوام نی ہوسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ سارے حقوق تساں نی دہلیز پر ملسن۔ صرف نکلنا ہے، صرف نکلنا ہے اخلاص نال، محنت نال، اور اپنے بچیاں نے حقوق واسطے نکلنا ہے۔ میں بزرگاں کی گزارش کرنا ہے، تساں انہاں نیاں گلاں وچ آئی گئے سو، آئی گئے سو، زمیناں دتیاں نے۔ شاید اساں اس ٹائم ہونے آں تے اساں اپنے اس جسم اپر ہی پانی کھلایا، لیکن اساں رہن نہ سا دینے پانی ہے کی، بڑھن نہ سا دینے کسے صورت ہی۔ لیکن تساں جڑا فیصلہ کیتا، اساں اس کی تسلیم کرنے آں۔ تساں قربانیاں دتیاں، لیکن اج وقت ہے کہ اپنے بچیاں نال کھڑے ہوو۔ اج وقت ہے کہ اپنے بچیاں نال ہتھ پھوڑی کے انہاں کی آخو کہ بچیو، لڑو اپنی لڑائی، لڑو، اے حکمران نہیں لڑنے نے، لڑو تساں اپنی لڑائی۔ اور اے بچے لڑسن انشاءاللہ تعالیٰ، اے نوجوان نسل لڑسی، لڑسی اس حکمران نال، لڑسی اس حکمران نال اپنے حقوق نی خاطر، اپنے عزت، اپنے وقار نی خاطر اور اپنے وسائل نی خاطر اے لڑسی عوام۔ اور انشاءاللہ تعالیٰ اے عوام لڑی کے تساں کی ثابت کری کے دسی۔ یہی نوجوان سن اے بزرگو، اے بزرگو، اوہی نوجوان سن جنہاں پر اج میں تساں اعتبار کرنے نا آنا ہے، ٹرسٹ کرنے نا آنا ہے۔ اوہی نوجوان سن پورا ایک سال چوک چوراہے نے اندر گرمی دھپ نے اندر برداشت کیتا نے، سردی برداشت کیتی نے، بارشاں وچ بیٹھے نے نوجوان۔ اور ایک سال نی جدوجہد تو بعد اج پوری ریاست تو 3 روپے بجلی استعمال کرنی نے پی، 6 روپے بجلی استعمال کرنی نے پی، 5 روپے بجلی استعمال کرنی نے پی۔ اوہی ریاست نا نوجوان کھڑا ہویا نے، نوجوان کھڑا ہویا نے، تے اج اوہی 2000 والا آٹا 1000 روپے نا ملنا نے پیا لوگو۔ اوہی چک ریحام پل سی جڑا 18 سال تو اسے طرح بند پیا سی، اج اس نا کم شروع ہویا لوگو۔ بے شک، بے شک۔ اس واسطے میں بزرگوں تساں کی اپیل کرنا اور گزارش کرنا ہے، ساڑے کول کھونے واسطے نہیں ہے، پانے واسطے بہت کچھ ہے۔ اپنے بچیاں نا، اپنے بچیاں کی آسرا دیو، اپنے بچیاں نا ہتھ تھمو۔ ہر گھر وچ لیڈر موجود ہے، کشمیریاں نے ہر گھر وچ لیڈر موجود ہے۔ صرف انہاں کی تساں آسرا دینا ہے، آسرا دے کے انہاں کی کھڑا کرنا ہے۔ اور جلا ہن ووٹ منگنے واسطے یہ اچھا ہے، بے شک کسے مرضی برادری نہ ہوسی، انہاں ظالماں نی کوئی برادری نہیں نے۔ اپنے ذہن وچ وہ بات کڈی اوڑو، انہاں نے اندر کوئی برادری نہیں نے، کیونکہ یہ صرف ظالم ہیں۔ برادریاں دو، ایک ظالم ہے، ایک محکوم ہے۔ محکوم اساں آں جڑے بیٹھے ہوئے آں، جڑے ہر جگہ پر چیخ و پکار کری رہے آں۔ اور انہاں نی جڑی برادری ہے، اے ظالماں نی برادری ہے، ظالماں نی برادری ہے۔ ظالم اسمبلی نے اندر کٹھے ہیں، تے کیا مظلوم کٹھا نہیں ہوئی سکنا؟ اتھے ساریاں سردار، خواجے، ملک، راجے، جٹ، سارے اتھے اسمبلی نے اندر کٹھے بہی کے کھانے ہیں، حرام کھانے ہیں کٹھے بہی کے۔ تے کیا مظلوم اساں کٹھے ہوئی کے اپنے مستقبل نا فیصلہ نہ کری سکنے؟ بالکل کری سکنے ہیں۔ اور کرنے تو بعد، اپنا مستقبل نا فیصلہ کرنے تو بعد ثابت قدم رہنا ہے۔ تمام بزرگاں کی میں ایک بار پھر گزارش کرساں کہ اپنے اس موقف پر، خاص طور پر نیو ٹاؤن نے موقف پر تساں ثابت قدم رہنا ہے، تساں کھڑے رہنا ہے۔ انشاءاللہ تعالیٰ اساں نا ہن میرپور بھی پروگرام ہے، اس طرف بھی جاساں اور مشترکہ ایک فیصلہ کری کے انشاءاللہ تعالیٰ اساں احتجاجی کال دیساں اور انشاءاللہ تعالیٰ لانگ مارچ نی کال ہوسی۔ اور 25 اگست جڑا دھرنا لانا ہے محکمہ برقیات نے باہر، مکمل اس نی حمایت کرنا ہے۔ مکمل جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی اس دھرنے نی، اس احتجاج نی حمایت کرنی ہے۔ اور میں اساں کی آخنا ہے، اتھے دھرنا لاؤ اور 24 گھنٹے بعد اس دفتر کی، محکمہ برقیات نے کی تالا بھی لائے، تالا بھی اس کی لانا ہے۔ اگر اپنے مطالبات اس نے نہ منن ہوسن، اس کی تالا بھی لانا ہے، تالا لائی کے بہنا ہے اور اپنے بنیادی حقوق ہن جڑے اس نے اپر ڈٹی کے اپنے فیصلے کرنے ہیں اور اے اپنے حقوق گھننے ہیں۔ اور ایک گزارش ہور تساں کی کرساں کہ 29 ستمبر، 29 ستمبر ایک ماہ باقی ہے۔ 29 ستمبر تساں نی اتنی ایک مکمل تیاری ہونی چاہیے لوگو۔ جڑے آخنے نا پیسہ نہیں ہے، انہاں کی پیسہ دینے نا طریقہ بھی اساں لوڑساں۔ 23 ارب روپیہ اساں ایک جھٹکے جنہاں کی دیتا حکومت کی، لیکن پھر بھی کوئی پیسہ نہیں ہے۔ اس کولوں بعد 18 ارب روپیہ پھر آیا، لیکن اے پھر بھی آخنے اساں اجے بھی بھکھے ہاں۔ اے پھر بجٹ آیا، 350 ارب روپیہ پھر بھی آیا، پھر بھی انہاں نے پیٹ خالی ہے۔ ہن اے 12 جڑے نوسرباز اسمبلی نے اندر 12 جڑے او مہاجرین سیٹاں نے اپر بیٹھے ہوئے، انہاں 12 کی اساں اتھوں پلاں تو پار کرنا ہے اور وہ جڑا کوٹا ہے وہ واپس اس ریاست نے اندر آنساں۔ پھر پوچھساں انہاں کولوں، اجے بھی تساں رجے ہو یا کونی؟ جے نہیں رجے تے پھر انہاں اسمبلیاں نے اندر انہاں نی کوئی جگہ نہیں ہون لگی۔ 29 ستمبر میرا یہ پیغام ہے تساں کی، جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نا پیغام ہے تساں کی کہ تمام مصروفیات کی بالائے طاق رکھی گئے 29 ستمبر جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے ہتھ مضبوط کرو۔ او ہتھ مضبوط کری کے اساں جڑی اپنی نسلاں نی لڑائی لڑنے آں پئے، اس کی بہترین انداز نال لڑاں اور انشاءاللہ تعالیٰ دوبارہ پھر آخنا پیا، انشاءاللہ تعالیٰ فتح عوام نی ہوسی، فتح غریب نی ہوسی، فتح کشمیریاں نی ہوسی۔ بہت بہت شکریہ۔ اعوذ باللہ من الشیطان۔ میں تمام نیو ٹاؤن دوستاں کی نا، بزرگاں نا، بھراواں نا بہت بہت شکریہ۔ تمام دوستاں کی آخساں کہ سارے لوگ ایکشن کمیٹی نا ساتھ دیسو، متحد رہسو۔ اساں 25 اگست کی محکمہ برقیات نے چوراں نے خلاف احتجاج کی کال دتی ہے۔ اساں محکمہ برقیات نے دفتر نے باہر دھرنا دینا۔ اہلیان نیو ٹاؤن تمام دوستوں کی، بزرگوں کی اساں ریکویسٹ کرساں، 25 اگست کی اچھو، اتھا اساں اس تحریک کی کامیاب کرو۔ او تحریک سارے تساں لوکاں، نیو ٹاؤن نے لوکاں نی تحریک ہے، اس نے بھرپور شرکت کرسو۔ 29 ستمبر کی بھی اپنے حقوق واسطے نکلسو، تمام لوگ نکلسو، جتنے مطالبات ہیں سارے انشاءاللہ منے جاسن۔ تمام لوگ جڑے اساں میرپور پروگرام سی، شارٹ شارٹ پروگرام کیتا، خواجہ مہران صاحب تے راشد نعیم صاحب، سارے بزرگاں نے، بھائی نے سینسے تو آئے، اتنا قیمتی وقت کی نکالا، انہاں لوکاں نا شکریہ۔ تمام لوگ جڑا نا تساں 29 ستمبر کی بھرپور نکلے آ تے 25 اگست کی نکلسو۔ دوستو، انہاں حکمراناں اساں کی ٹکر ہی بتی وچ لائی رکھیا تے اساں کی ہمیشہ پاگل بنائی رکھیا۔ ہن اساں لوک نہ بننے۔ نیو ٹاؤن نا سب تو پہلے اگر بنتا گیا تے ایک کم کیتا نے، انہاں اپنا عیاشی نا اڈا بنایا سی۔ تساں لوکاں نے سارے سامنے گیسٹ ہاؤس بنایا نے، ایک کس نے واسطے؟ عیاشی نا اڈا۔ اور کوئی کم نہیں جڑے متاثرین واسطے، اصل کوئی کم ایک بنائی انہاں نے، تاں وی افسوس نا مقام ہے۔ انہاں سارے ایم ایل اے نے، منسٹر نے اتھے اس وقت نیو ٹاؤن نے منسٹر نے، انہاں ایک پودا لایا، او وی عوام نے پیسے ہی لایا۔ اے حکومت نا کم سی۔ بے شک۔ حکومت چاہیے نہ سی اپنے جیب وچوں، اپنے کول حکومت کی، گورنمنٹ کی پیسے لانے چاہیے سن۔ چوکاں وچ ٹائلاں لانے، جتھے 80 لکھ روپیے نا کرپشن ہوئی ہے۔ سارے لوک تکی کنو، گیٹ نے سامنے لائے نا 80 لکھ روپیہ اس نے۔ 83 لکھ، 83 لکھ۔ 83 لکھ روپیہ لایا ہے تو اتھا کرپشن ہوئی ہے۔ ایک ملک تو گورنمنٹ نا کم ہے سٹیاں وچ درخت لانا، یہ عوام نا کم نہیں۔ تے کسے نے پیسے اچ تے درخت لانے تے فوٹو کڈانے، بڑے افسوس نا مقام ہے۔ تساں اپنے جیب وچ لاؤ۔ بے شک، بے شک۔ لوکاں کی اساں اتھے بھی آنے ہاں۔ تساں لوکاں ایکشن کمیٹی نی وجہ تو بجلی سستی ہوئی ہے، آٹا سستا ہویا، اور بھی کم اس لوکاں نے، لوکاں تعاون ہوسن، تمام لوکاں نا زیادہ اساں وقت کی نہیں کندا۔ ہن 25 اگست کی نکلسو تے سارے لوک اپنی تحریک تاں کامیاب ہوسی۔ ہن میں نعرہ، نعرہ کشمیر، نعرہ کشمیر۔ سہولت کارو سن لو، ہم تمہاری موت ہے۔ سہولت کارو سن لو، ہم تمہاری موت ہے۔ وظیفہ خورو سن لو، ہم تمہاری موت ہے۔ ٹرانسفارم چورو سن لو، ہم تمہاری موت ہے۔